ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيىمىزنى داۋاملاشتۇرىمىز. شىنجاڭدا زور كۆلەملىك زوراۋانلىققا قارشى تۇرۇش، مۇقىملىقنى قوغداش سەپەرۋەرلىك يىغىنى ئېچىلدى. برونېۋىكلار كوچىغا چىقتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 16-كۈنى تەڭرىتاغ تور بېتىدە ئېلان قىلىندى. شۇ كۈنى ۋەنۋى تور بېتى كۆچۈرۈپ باستى. خەۋەر مۇنداق باشلاندى: تەڭرىتاغ تور بېتى، خوتەن خەۋىرى، مۇخبىر ۋاڭنا. 2-ئاينىڭ 16-كۈنى چۈشتىن بۇرۇن شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى خوتەن ۋىلايىتىدە ھەيۋە كۆرسىتىپ چۆچۈتۈش، قوراللىق ھەرىكەت قىلىپ زورىۋاللارغا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداشقا سەپەرۋەرلىك قىلىش يىغىنى ئېچىلدى. شىنجاڭدا تۇرۇشلۇق قوراللىق ساقچى قىسىملار، ساقچى ئالاھىدە قىسىملار، خەلق ئەسكەرلىرى قاتارلىق بىر نەچچە مىڭ ئوفىتسېر ئەسكەرلەر قاتناشتى سەپەرۋەرلىك يىغىنىغا. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكومنىڭ مۇئاۋىن سېكرېتارى، سىياسىي قانۇن كومىتېتىنىڭ سېكرېتارى يىغىنغا قاتنىشىپ، مۇھىم سۆز قىلدى. سېكرېتارى جۇ خەيلۈن يىغىنغا قاتنىشىپ، مۇھىم سۆز قىلدى. جۇ خەيلۈن مۇنداق كۆرسەتتى: يېقىندىن بېرى زورىۋاللار بىزنىڭ داۋاملىق قاتتىق زەربە بېرىشىمىز، يۇقىرى بېسىملىق چۆچۈتۈشىمىز بىلەن چىقىش يولى تاپالماي، ئىت، شىت غالجىرلاتسا، تامغا سەكرىگەندەك. ھەر مىللەت خەلقىنىڭ ھاياتى، مال-مۈلكى بىخەتەرلىكى ئېغىر زىيان سېلىپ، ئۇچىغا چىققان ياۋۇزلۇقنى، خۇدىنى يوقاتقان ھالدا ئىنسان تەبىئىتىنى يوقاتقان بەشىرىسى بىلەن ئىنسانىيەتكە قارشى، جەمئىيەتكە قارشى، مەرىپەت-مەدەنىيەتكە قارشى ۋەھشىي ياۋۇزلۇقنى. دېمەك، ئۇيغۇرلار مەدەنىيەت، مەرىپەتكە قارشى ئىكەن. چۈشەندىڭىزمۇ؟ ياۋۇزلۇقنى يەنە بىر قېتىم ئاشكارىلىدى. بىز پولاتتەك ئىرادىمىز، پولاتتەك چارە-تەدبىر، پولاتتەك چىڭ تۇرۇپ، ھۆددىگە ئېلىش، ئاپتوماتنى بەتلەپ چىقىپ، خەنجەرنى غىلابىدىن سۇغۇرۇپ، مۇش ئېتىپ، قاتتىق قول سېلىپ، سەكراتقا چۈشكەن دۈشمەنگە قاتتىق زەربە بېرىپ، دۈشمەننىڭ قالدۇق كۈچلىرىنى يوقىتىپ، ھەيۋە كۆرسىتىپ، باتۇر بولۇپ، ئەمىنلىك يارىتىمىز، دەيدۇ جۇ خەيلۈن، سىياسىي قانۇن كومىتېتىنىڭ ئاپتونوم رايونلۇق سېكرېتارى. جۇ خەيلۈن تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: ھەرقايسى تەرەپتە مۇقىملىق قوغدىغۇچى كۈچلەر باش پىرىنسىپنى ئېسىدە چىڭ تۇتۇش لازىم. پارتىيەنىڭ قوماندانلىقىغا قۇلاق بېرىش، خەلقنى سۆيۈش، دۈشمەنگە زەربە بېرىش، زورىۋاللارغا قارشى تۇرۇپ، مۇقىملىقنى قوغداش كۈرىشىدە باشلامچى بولۇپ، خەنجەر بولۇپ، قىلىچ بولۇپ، ئەسكەرلەرنى چېنىقتۇرۇپ، ئىسسىق قېنىڭىز ۋە ئەمەلىيىتىڭىز ئارقىلىق بەرگەن ۋەدىڭىزگە سادىق بولۇڭ. كېچە-كۈندۈز ھوشيارلىقنى ئۆستۈرۈپ، زىچ ھەمكارلىشىپ، يۇقىرى ئۈنۈملۈك قوماندانلىق قىلىپ، تېز بىر تەرەپ قىلىپ، چاقماقتەك زەربە بېرىپ، شېرىكلەشكەنلەرگە زەربە بېرىپ، قاچقانلارنى قوغلاپ، پەردە ئارقىسىدىكىنى تارتىپ چىقىرىپ، يىلتىزىنى قېزىپ، مېخىنى سۇغۇرۇپ، ئۇۋىسىنى چۇۋۇپ، باشتىن ئاخىر قوغلاپ زەربە بېرىپ، بېسىم ئىشلىتىپ زەربە بېرىپ، كولاپ زەربە بېرىپ، زورىۋاللارغا مۇتلەق نەپەس ئالىدىغان پۇرسەت بەرمەي، پاك-پاكىز يوقىتىپ، ئۇزۇل-كېسىل يوقىتىپ، تۈپ يىلتىزىدىن يوقىتىپ، كېيىنكى ئاپەتنى قالدۇرماي، قاتتىق مەشىق قىلىش ۋە مۇقىملىقنى قوغداشنى كۈچەيتىپ، ھەرقايسى مىللەتلەرنىڭ بىخەتەرلىك تۇيغۇسىنى ئۆستۈرۈشىمىز كېرەك. قول سېلىشقا جۈرئەت قىلىشىمىز، ئاتاكىغا ئۆتۈشكە جۈرئەت قىلىشىمىز، ئۆلۈپ بېرىشكە جۈرئەت قىلىشىمىز، كەسىپتە قاتتىق، مەسئۇلىيەتتە قاتتىق، ئىنتىزامدا قاتتىق، ئىستىلدا قاتتىق بولۇپ، قەھرىمانلىق كارامىتىمىز بىلەن ھەيۋە كۆرسىتىپ، پولاتتەك پىششىق بولۇپ، ئادالەت قارىشىمىز بىلەن قەھرىمانلىق ناخشىسىنى توۋلايمىز. بۇ جۇ خەيلىننىڭكى مۇراسىمدا سۆزلىگەن سۆزى. مۇقىملىقنى قوغدىغۇچى ئەسكەرلەر شوئار توۋلىدى. پارتىيەنىڭ سۆزىنى ئاڭلايمىز، ئۇرۇشتا غەلىبە قىلىمىز. دېمەك، ھازىر ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارغا قارشى ئۇرۇش ئېلان قىپتۇ بۇلار. ئەمسە نېمە گەپ بۇ؟ ئۇرۇشتا غەلىبە قىلىمىز. ئىستىلىمىزنى ياخشىلايمىز. ئۇلارنىڭ ئاۋازى پەلەكنى ياردى. ھەر خىل سادالار تەرەپ-تەرەپتىن ئەكسى سادا بولۇپ، ئىتتىپاق مەيدانىغا قايتىپ كەلدى. ئۇلارنىڭ يېنىدا قاتار-قاتار برونېۋىكلار تۇراتتى. كۋادرات قاتار تىزىلغان ھەربىي ماشىنىلار تۇراتتى. زەربىدار ماشىنىلار، موتوسىكلىتلار. بۇيرۇق بىلەنلا ئەسكەرلەر ماشىنىلارغا چىقىشقا باشلىدى. ساقچى ماشىنىسى بىر سىگنال بەردى. تۆمۈر ئېقىم ئېقىشقا باشلىدى. ھەيۋەتلىك بۇ جەڭچىلەر ۋەزىپە ئۆتەش رايونىغا يۈرۈپ كەتتى. سۈرەتلىك خەۋەردە قوراللىق ساقچى قىسىملىرى خىتاينىڭ خوتەن شەھىرىنىڭ مۇھىم كوچىلىرى ۋە ئاساسلىق نۇقتىلىرىدا چارلاشقا باشلىدى. بىز ئۆتكەندە سۆزلىگەن لېكسىيىمىزنىڭ ئاخىرىدا شۇنداق دېگەن ئىدۇق، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. يۈ جۇڭشىن شىنجاڭغا 1-ئايدا يېتىپ كەپتۇ. نېمە ئۈچۈن يېتىپ كەلدى؟ بىر ياخشى خەۋەر بىلەن كەلدىمۇ ياكى ئۇيغۇرلارنى باستۇرۇش ئۈچۈن كەلدىمۇ دېدى. دېمەك، ھازىر ئۇيغۇرلارنى باستۇرۇشقا سەپەرۋەرلىك قىلىش ئۈچۈن سىياسىي كېڭەشنىڭ رەھبىرى يۈ جۇڭشىن شىنجاڭغا يېتىپ كەلگەن بولدى دەيمىز.